تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا زی پوڑان دی روستو گوری خپل وطن تر پاتی کیگی سترگی ڈکی اڑی دوخ کو مرور ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا چپرا دوزخ منور کڑال تدخ پلو عدواتو لقریشو کی لمن دے خوزی گر ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا سلکا ساتوری لاسو کے دیولاڑ پا دروازہ کے خزڑ ور پریور روان دی بہادر ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا بل ملگرائی صدیقو پر اختیاچ وفادارو کلی کوری خپل قربان کړه مهاجر ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا غار سور کے دوارا ناستی پاک اللہ ورسار مل دائی ورپسید مشرکینو لوی لخکر ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا ہاغا خلق خوش نصیبو چی اسرب کی مسکنو دمکی خلق محروم شول بختور ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا ټول انصار پا انتظار دی دیولاڑ سترگی پلار دی بخ بیدار دمادین شو ورتل مرزلا مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا جڑا دی مسافر ضلع مکینا اے حشم ہر کلیتا مشومان ولاڑ کسو کے مرحبا مرحبا وائی گل بشر ضلع مکینا تورشپا تورا تیارا دا پیغمبر ضلع مکینا کڑی بوٹی پا
دا خپل ناتیا کلام په आवाज وړاندې کیږي د ډیر ګران او محترم رور جناب محمد صالح حکیار او کلام هاشم سادات.